سلام زغبركم تخطاتلتي سينما السمرة أبال بالجماعة كلب إنتر مارشي عود سلسة مدرخات تور دي فرانس نايز حلف عمد بينيام قرماي أبتلوم عمد نفل ما جزي أباه جور أفريقيا أو رواندا زكاد شامبيون قد مشكلة تعلم أبتور الدر تساتيف كخزاز وموك بير مخوانون أتور الدر نعوز متن كم زي كونن قليصوم كم زا قدي مستقلت شامبيون عالم نايز عمد كاب 21 كساب 20 شمونتن مسكرم أب رواندا ويد كتما كي غالي كسالسليوم أتور الدر أب رواندا يكاد مهلاون كبدت نايتي موادر تصرجان أبتنتن تقدم مشكلة فلات فتيرو مهلاو ينقارم بركز بولس درايبت قدم مشكلة شامبيون عالم أبتال ببول كاغام تمحدر هاجر ككهات مديب مهلاو حقوسات يكونون توت إزولانيت سرقا وردر ونتي كوب أفريقيا بينيام قرماي أبغوزو كوينو حلفو زفرح موادري بوتاي تسريعوم موادر بوتاي ميتوسان شوعات رتبة 5 كيلومتر زرق حزلو خينو تقادمتي أبغو عزوم كساب 5 شح برخة زلو عقب ديبو قدر يوم برتعن بدهنة النايت تسريع زلو ردر أبجمت بمئتاو نتور الدر كعوت له زخولة تقادمتي أو رغد كتصفر مثل تحتت كينيا كل التويد ما سلسة تقادمتي زغت سلايكونن اتي كوب أفريقيا إيرتران بينيام قرمايون انتقنا تور الدر نخموز أموصلو تقادمتي زمت انكم زيكونا بأقو قليس اللوم شامبيون عالم أبرواندا واو زحتو نعيك تحتوني زيد اللي حتو يوم للعقمي زخونة صوتايو شامبيون عالم أبا أقور أفريقيا يكاد مهلاو أفريقيا عبي امن كورنعيوم تور الدر أنا زخونة خجبرلو زي كل صوتاي قبل دم بينيام قرماي نبرت عنايتي موادر بوتا قليصوم اتقاز قدم مشكلة أفريقيا كون كيل زولو بينيام قرماي تور الدر نعوزة عم كاب زي مخانو استبقس أب تور الدر مستافن زي مستافن زخونة زج أنقو نجر كم زير لون وسيخو قليصوم بيني أب مجلسيو ناب رواندا أي خيرن دي بحاد خوينا خنريونا أب تور الدر كهلو دليتايوم كهلون كفتنيم نعاي نتور الدر نخزازو مون كبيديوم نأهجر أفريقيا أجن عب عدليو ناب رواندا تقعيز كخاب صوتا وصات خون تخونكا ترجم زي باليوم ناي كل جزية شوطي بولوس يتم مزجابيوم هاجري أب تور الدر كهلون تلحتي تعتني برجز أب تور الدر نخساتف خيديم بولك أجن أب تور الدر كيد خساتف أجد سخينو أي سمع عنه يقبل مس بورزا سبحلت مع كنزينا أبز كيدوك على محتد قليصوم أصلت أني إنترمارشا وانتي أيك فيز بيكون مسنا بينيام قرمايز سما مع مجلس يهبوم إذا أصلت أني أم مجلس يو كم بينيام قرمايز أمسلنا كلاسيك وردر تقادماي أبزل لول جزيم كم زعينة وردر أبا هقول أفريقيا مودابوك ونو عيمسلنن بوزحات كيلاتاتني حدا معالت وردراتنا بأفريقيا كخدو زي شجرو كلتا ويسلسة تقادمتي نتوردر كعوتلو زخولو تقادمتي ردلخم سلازي كم زعينة وردر مقماتو نقدم مشكلة أفريقيا تصبغ أيكونن بينيام درو أبزو ورحت ريت رتارتات أقات إمو مهلاو قروب سكفتاز فتريوم من البات إتا شامبيون عالم كان علامو خد كون نيروام كبل قليصوم إتا أسلطاني بينيام كم قد قدم مشكلة أفريقيا متن حلفنا توسيدو أبتور الدر بزخونة يخون من قد خساتف أيقب بأونو تباهلو أبستحات لدمام أوسانو زخونة مريح ترى أيكهلو ونانيوم بينيام أب شامبيون عالم كزور انتلاليو إيخاليوم أنا قن ترطارتات اللنيم بقوبو دما ترطارتاتي قن بينيام زحق زايكونن بزعبو تراي زايكونن بزعبا زمت شامبيون عالمون أب مونتريال هاود سابين أب زغوص العامتات شامبيون عالم كتكون أب تخللو مدب كتلو لكام إزي نبشكلتا تصبغ أيكونن بيني درو أو رحت الري أب زت ترطارتات مهلاو زسكفيوم من البات قن إت شامبيون عالم أب كتشن حسران حموشتان كأند إعلامو كخون نير وكبل إتأصلت أني زربو دمديموم كابزينات بينيام قرماي كوتس أنا أسي أبال بالجماعة كلب إنتر مارشي زخونة قارماي نيلو معمد ولدرات كابنا يزحلو عمتات بزتفاليا ملكعو تداليلو مهلاو دحر مقلاس ميلان سان ريمو قدام يكون كامعوات اتقداماي تارجيتو نايزا عمت ولدر مخوانو قليصهم بينيام أمجلس يو إذا عمت استفاليا مدلاوي مريت أزلخم كابنا يزحلو عمتات نلعلي تصبق مجمار كخون اللي تسفاي قبر إذا مالتاي قن كلو ملو بمولو تغيرو مالتاي كونن ميلان سان ريمو اتاج أفعلا مانا غيرنا إنا تبقيسنا الظلونا عامي أقدي مقال وردرات كم سأنكوز سمعاني سمعت نيروني سلازي دما إنا حجي أب مايوركا نجمر ظلونا بدحريو أب الغارف كأتو يخليم ترينو أدرياتيكو غن صبوق نايمو وداتا مرأيا ونيوم
ናይ ዝሓለፈ ዓመት ሚላን ሳንሬሞ ኣዝዩ ከቢድ ነይሩ ዓሚ ኣብ ዓቐበት ፖጆ በቲ ዝበለጸ ዋተየ ዘዊረ ክሳብ ክንደቲ ብቁልጡፍ ናብኡ ደይበ ይፈልጥን ዝተረፉ ተቐዳደምቲ ዝሓሹ ኮይኖም ቀሪቦም ዩናይትድ አረቢያን ኤሚሬትስ ኣብቲ ውድድር ኣላ ከም ጋንታ ድማ ነቲ ውድድር ኣጸጋሚ ክገብርዎ እዮም ናይ ሞኒመንት ውድድር ሚላን ሳንሬሞ ንዓይ ዝጥዕም ውድድር እዩ ዝብል ስምዒታት ኣለኒ ስለዚ ድማ የብሉፅ ደረጃ ኣማዕደ ዘለኹ ክብል ገሊጹ ቢንያም ግርማይ ዋላ እኳ ዝያዳ ዓቕሙ ኣብ ናሹካ ውድድራት ይኹን ኣብ ዝሓለፉ ውድድራት ግን ኣብ ሓፂር ዓቐብ ኣብ ዘለዎም ውድድራት ሰናፍ ከም ዘይኮነ ኣመስኪሩ ከም እምነቱ ድማ እቲ ኣብ ጣልያን ዝካየድ ናይ ሞኒመንት ውድድር ክዕወተሉ ከም ዝኽእል እምነት ይሕዲሩሎ ኣብ ዝሓለፉ ሓፀርቲ ዓመታት ንሚላን ሳንሬሞ ኣብ ሹኳ ኣድማዓተ ዝኾኑ ተቐዳደምቲ ክዕወቱሉ ኢና ተዓዚብናዮም ቢንያም እውን ተመሳሳሊ ታሪክ ክደግም ይኽእል እዩ ኣብዚ ግዜ ንውድድራት ሚላን ሳንሬሞ ከቢድ ገይርዎ ካብ ዝርከብ እቶም ናይ ዓቐብን ናይ ክላሲክ ኢላታትን ነቲ ብዝዝውርዎ ኣራግጻ ነቲ ዓቐብ ዝተኻለ መጠን ከኽብድዎ ይፍትኑ ብምህላዎም እዩ እዚ ማለት ድማ ከም ታሪክ ፖጋቻ ዝኣመሰሉ ዓቐብ ናይ ሚድያ ብዓቕሚ ዘለዎም ተቐዳደምቲ ንከም ቢንያም ግርማይ ቫን ኣርት ያስፐር ፊሊፕሰንን ዝኣመሰሉ ናይ ሽኳ ተቐዳደምቲ ምስኦም ከውዕልዎምን ተመሪፆም እቲ ዝኸፍልዎ ዋጋ ንጹር ስለ ዝኾኑ እዮም እስካቶታት ኣቲሮም ድማ ነቶም ናይ ሽኳ ተቐዳደምቲ ብኣጉ ካብ ውድድር ወፃኢ ገብርዎም ይመርጹ ቢንያም ኣብ 2022 ንፈለማ ግዜ ኣብ ሚላን ሳንሬሞ ኣብ ዝተወዳደረሉ መበል 12 ተርታ ሒዙ ውድድሩ ዛዚሙ ነይሩ ኣብ ዝሓለፉ ክልተ ሱታፊኡ ድማ ምስ ብሉጻት 30 ብምዃኑ ሕንጻጽ ረጊጹ ሚላን ሳንሬሞ ዝተሓላለኸ ውድድር እዩ ኣካል ናይቲ ውድድር ንዝኾነት ዓቐብ ፖጆ ብጣዕሚ የጸልኣ ምኽንያቱ ኣብ ዝሓለፉ ዓመታት ኣማኢት ሜትሮታት ምስ ተረፈኒ 3 ግዜ ካብ ጉጅለ ተሪፈ ክብል ቢንያም እናሰሓቐ ዘረቡ ቀጺሉ ቢንያም ወሲኹ ኣብ ዙር ፈረንሳ ዝረኸብክዎ ናይ መድረኽ ዓወታት ክገብር ከም ዝኽእል ርእሰ ተኣማንነት ኣለኒ እዚ ድማ ንደቂ ጋንታይን ኣባላት ስታፍናን እንተላይ ዝምልከት እዩ ትምህርትና ክቕጽል እዩ ክንመሓየሽ እንደሊ ኢና ክሳብ ሕጂ ድማ ኣብ ነፍሲ ወከፍ ሓድሽ ናይ ውድድር ወቕቲ ናብ ጽቡቕ ውጽኢታት ኢና ዝመርሓና ዘሎ ክብል ገሊጹ ብዘይካዚ ቢንያም ካብዝን ላዕሊ ሚዛነይ ክቕንስ ኣይክእልኒ ንሓደ ናይ ሽኳ ተቐዳዳማይ ዝበቅዕ ብቑዕ ሚዛን ኣለኒ ናይ ዝርዝር ጉዳያት እዩ ምድላው ልምምዳት ዝኣመሰለ ሚላን ሳንሬሞ ን300 ኪሎ ሜትር ዝዝርጋሕ ውድድር እዩ እቲ ንክትዕወተሉ ዝኸበደ ውድድር ድማ ይገብሮ ኣብ ነፍሲ ወከፍ ትህረ ምስካቶ ክትህሉለካ ነዚ ድማ ብዝግባእ ተማሂረሉ ኣለኹ ስለዚ ድማ ኣብቲ ዝበለጸ ናተይ ቨርዥን ክህሉለኒ ክብል ቢንያም ንክብደት ናይቲ ውድድር ይገልጽ ቢንያም ግርማይ ኪነ ውድድር ሚላን ሳንሬሞ ዙር ፍላንደርስ እውን ኣካል ካብ ካላንደራዊ ውድድራቱ ናይ ዝዓመት እዩ ቢንያም ንሱታፊኡ ኣብ ዙር ፍላንደርስ ኣመልኪቱ ድማ ነቶም ኮፕልስቶናት ብጣዕሚ ዝፈትዎም ኦደ ኩዋሬሞንተ ዋላኳ ከባድ ዓቐብ ትኹን እታ ኸዲባ ትብርሃኒ ዓቐብያ ክብል ገሊጹ ቢንያም ተወሳኺ ናይ ኤውሮጳን ናይ ኤርትራን ግዚኡ ሚዛናውነት ክትሕዞ ብምኽኣሉ ቀጻልነት ዘለዎ ቁመና ከም ዝሃነጸ እዩ ዝገልጽ ንሱ ኣብ መግለጺኡ ኣብ ኤርትራ ኣብ ገዛይ ምጽናሐይ ቁኑዕ ውድድራት ምዝዋርን ዝሓሸ ሚዛን ረኺበ ኣለኹ እዚ ኩሉ ምስ ተኣከበ ዝያዳ ጣዕሚ ይፈጥረለይ እቲ ጉዕዞ ብዙሕ ሕማቕ ኣይኮነን ምኽንያቱ እቲ በረራ 6 ሰዓታት ጥራይ እዩ ከምኡውን ናይ ግዜ ፍልል የብልናን ምስ ስድራይ ድማ ኩነታት ኣየር ኩሉ ግዜ ጽቡቕ እዩ ክብል ገሊጹ ቢንያም ግርማይ ዝሓለፈ ዓመት ንዝተዓወታ ቀጠልያ ማልያ ንምዕቃብ ናብ ቱር ዲ ፍራንስ ናይ ዝዓመት ክምለስ ምዃኑ ርጉጽ እዩ ኣብ መበገሲት መድረኽ ቀዳማይ ኮይኑ ዝዕወት እንተኾይኑ እውን ምስ ቅርፂ መሬት ናይታ መድረኽ ቢንያም ብጫ ማልያ ናይ ምዕዋት ተኽእሉ ዝለዓለ እዩ ቢንያም ንቱር ዲ ፍራንስ ኣመልኪቱ ድማ ከም ናይ ቅጽበታ ውድድር ተቐዳዳማይ ንብጫ ማልያ ናይ ምዕዋት ተኽእሉኻ ዝተሓተ እዩ እታ ካልእቲ ቀጠልያ ማልያ ንዓይ ተሰማማዓኒ እቲ ሸቶ ዝኾነ ናይ መድረኽ ዓወት እንተመዝጊብካ 50 ነጥቢ ትወስድ ስለዚ ብቐጥታ ኣብቲ ናይ ቀጠልያ ማልያ ውድድር ኣለኻ ማለት ይክብል ቢንያም ግርማይ ምስ ጋዜጠኛታት ዝነበሮ ግዜ ዛዚሙ ናይ ፈለማ ናይ ወርልድ ቱር መለክዕ ዘሎ ውድድር ናይ ዝዓመት ዝኾነ ሳንቶስ ቱር ዳውን ኣንደር 31 ጥሪ ድሕሪ ምጅማሩ ንሽዱሽተ መድረኻት ክቕጽል እዩ ኣብዚ ውድድር ድማ ክልተ ኤርትራውያን ተቐዳደምቲ ሄኖክ ሙሉ ብርሃንን ናትናኤል ተስፋጽዮንን መምስ ክለባቶም ብምዃን ናይ ፈለማ ውድድሮም ናይ ዝዓመት ከካይድ እዮም መርበብ ሓበሬታ ሳይክሊንግ ኣብ ቱዴት ተቐዳደምቲ ኣብ ሳንቶስ ቱር ዳውን ኣንደር ክረኽቦ ዝኽእሉ ናይ ገንዘብ ሽልማት ዝርዝር ዘርጊሓላ እዛ መርበብ ሓበሬታ ብድምር ኣብዚ ውድድር ተሰሊዑ ዘሎ ሽልማት 100,000 ዩሮ ምዃኑ ብምሕባርያ ትጅምር ብምቕጻል ኣብ ነፍሲ ወከፍ መድረኽ ቀዳማይ ኮይኑ ዝዕወት ተቐዳማይ 4,000 ዩሮ ክሽለም እዩ ኣብ ሓፈሻዊ ግዜ ወይ ድማ ብሁሉል ሰዓት ንሳንቶስ ቱር ዳውን ኣንደር ዝተዓወተሉ ተቐዳማይ ድማ 12,000 ዩሮ ክሽለም እዩ ኣብ ነፍሲ ወከፍ መድረኽ ምስ ቀዳሞት 20 ኮይኖም ሕንጻ ዝረግጹን ኣብ ነፍሲ ወከፍ መድረኽ ኣብ ናይ ግዜ ውድድር ምስ ቀዳሞት 20 ዝስርዑ ተቐዳደምቲ ድማ መዓልታዊ ዝወስድዎ ገንዘባዊ ሽልማት ክህልዎም እዩ በዚ መሰረት ኣብ ናይ ግዜ ንቀዳማይ 12,000 ዩሮ ንኻልኣይ 6,000
إيرو نسالساي 3,000 إيرو نابلم كسب مبلع 10 تحيز وردرو زازم 300 إيرو كشلميوم أبنس وكف مدرخات نقدماي 4,000 نكالاي 3,000 نسالساي 1,000 إيرو كشلميوم كاب 10 كسب مبلع 10 تخوينم حنص أزرق صدمام نفس وكفهم 100 إيرو كوسديوم أبنت بي نقدماي 300 إيرو نخلاي 1,000 إيرو نسالساي 500 إيرو أبنيان بس عقب نقدماي 300 إيرو نخلاي 1,000 إيرو نسالساي 500 إيرو أبني بولس منسي نقدماي 600 إيرو نخلاي 300 إيرو نسالساي 300 إيرو نبولس تقادماي أجريسيف رايدر نحد مدرخ دما 350 إيرو ناب حسابو آتاوي كجبدريوم مركز خبركم تخطاتلت سينما سمرة نايلوم تحسطونا أبزي نزازم بمكتالكم أزينا نمسجن سلام